اسلام عليڪم توهان کي خبر آهي ته جيڪو آهي سو تعليم ۽ تعليم ۾ جدت نئين ٽيڪٽس ته اڄ هي اسان جو ڪلاس جيڪو ليسن آهي اردوء جو ۽ ان ۾ اردوء جو ليسن آهي نني سمهن ڪي ڪهاني هاڻي ان ۾ ٻارن گروپ ورڪ ڪيو آهي ان کي سڄو جيڪو آهي سو اسٽڊي ڪيو اٿن ۽ ان اسٽڊي کان پوء هنن ڪجهه سوال جنريٽ ڪيا آهن. سوال جنريٽ ڪري پوء گروپس پاڻ ۾ ڊسڪشن ڪري هڪ ٻئي کان جيئن ڪوئز ٽائيپ مان سرگرمي هوندي آهي پر هيء سرگرمي جديد سرگرمي جديد ٽيڪٽس ۽ ٽيچنگ لرننگ پراسيس ۾ جيڪو ٽيچر جي طرفان جيڪي ايفرٽس وٺي ليسن پلاننگ ۾ هيء ايڪٽيوٽي وجهي ۽ اوور آل جيڪو بهتر آئوٽ پٽس اسان شاگردن مان وٺون ٿا ته مان سنڌ جي پبلڪ سيڪٽر جي اسڪولن جي استادن کي به گذارش ڪندس ته مهرباني ڪري پنهنجي سبقن ۾ پنهنجي چيپٽر سان پنهنجي ٽاپڪ سان اهڙي قسم جون سرگرميون ٺاهي ۽ جيڪو آهي سو ٻارن کي جيڪڏهن پڙهايو ويندو ته ان جا زبردست جيڪا سي رزلٽس ملندا ۽ ٻارن ۾ انڊرسٽينڊنگ ليول به زبردست هوندي ٻارن جي پارٽيسپيشن به زبردست هوندي ٻارن جو گروپ ورڪ به زبردست هوندو ultimately the results of the students are very best so now the activity is start first group of Hania please you ask the questions from your group please هي ڏسو ٻار. صحت ڪي باري مين سوچني سي ڪون سي اڌوري اور غير وارد تصور ذهن مين آتي هين؟ ڪون سي گروپ سي پوڇو گي ڪسي سي بھي يس يي مزمل گروپ کان پڇندي فرقان وارن کان وري رپيٽ ڪر ڪوشچن کي. صحت ڪي باري مين سوچني سي ڪون سي اڌوري اور غير وارد تصور ذهن مين آتي هين؟ جي. معالج دوائي اور شفا خانه. شاباش ويري گڊ تاليان بابا ان ڪي ليي. اب مصور کا سوال هي فروا سي فروا گروپ سي. نهاني سي طبيعت ڊيش ڊيش هو جاتي هي. خوشگوار. شاباش خوشگوار ويري گڊ اب فروا گروپ کا سوال هي بينظير گروپ سي. هو سڪتا هي ڪي تمهين پروگرام ۾ شامل ڪر لين اور تمهاري ڊيش ڊيش. تصوير ٽي وي پر آ جائي. ويري گڊ تاليان اب بينظير کا سوال هي هانيه گروپ سي. نهاني ڪي بعد ڪيا ڪرنا چاهيي؟ اپني جسم ڪو خشڪ ڪر ڪي اور صاف ڪپڙي پهني. ويري گڊ اب هانيه کا سوال جو هي ڦر سي مصور گروپ سي بينظير گروپ سي. جي. بيٽا نائو ٻيو ڪو اور ڪوئي بچا جو گروپ ۾ هي وو سوال پوڇ سڪتا هي ها هماري بچي بيٽا سوال. اگر هماري پاس تندرستي هي تو هماري پاس اور ڪيا هي. ڪس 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 گروپ سي پوڇ رهي هو. سب. ها اگر هماري پاس تندرستي هي تو. هماري پاس ڪيا چيز هي. ڪيا چيز نهين هي. هي. ڪيا چيز هي اگر تندرستي هي تو هماري پاس ڪيا چيز هي. دنيا ڪي تمام نعمتين. ويري گڊ تاليان. فروا گروپ کا سوال هي مصور گروپ سي. جي صحت ڪي مطابق صرف هونا هي ڪافي نهين هي. رپيٽ ڪرين تيز ٿوڙا تيز. ڊي صحت ڪي مطابق صرف هونا هي ڪافي نهين هي. ڊيش ڊيش صحت ڪي مطابق صرف هونا هي درست نهين. بيماريون ڪا هونا هي ڪافي نهين هي. شاباش اگين رپيٽ سوال. ڊي صحت ڪي مطابق صرف بيماريون ڪا هونا هي ڪافي نهين هي. ها wrong another another reply yes yes repeat the question again. Dash صحت ڪي مطابق صرف بيماريون ڪا هونا هي ڪافي نهين. ڊيش صحت ڪي مطابق صرف بيماريون ڪا هي هونا ڪافي نهين هي. فل ان the blank هي. आलमी इदारा नहीं है। आलमी इदारा नहीं है। और कोई ग्रुप? आलमी सेहत। ओके, आप बता दें। सर, इनका सर ऑलमोस्ट सेम ही, आलमी नहीं, इल्मी इदारा है। इल्मी इदारा, इल्मी इदारे के मुताबिक सेहत सिर्फ बीमारियों का नाम होना ही सेहत के लिए ज़रूरी नहीं है। बीमार होना, बाकी भी सेहत के लिए कई चीज़ें हैं। हाँ, बीमार। अब हमारा बेनज़ीर ग्रुप का जो सवाल है वो हानिया ग्रुप से है। जब सुमन टीवी पर प्रोग्राम देखने के लिए बैठी तो उसे सबसे पहले बाजी की आवाज़ सुनाई दी, तो बाजी ने क्या कहा था? आप से फरवा। क्वेश्चन आपने सुना, रिपीट करें, आवाज़ भेज देंगे। हाँ। जब सुमन टीवी पर प्रोग्राम देखने के लिए बैठी तो उसे सबसे पहले बाजी की आवाज़ सुनाई दी थी, तो बाजी ने क्या कहा था? जी। सेहत हमारी ज़िंदगी के लिए बहुत ज़रूरी है। तालियां, तालियां बाबा इनके लिए। जी। सुमन प्रोग्राम के बाद कहाँ गई? सुमन प्रोग्राम के बाद कहाँ गई थी? किससे पूछना है बेटा? Benazir group, Benazir. Benazir group, please. Washroom. Programme. Very good. सही है। शाबाश। ये वाशरूम गई थी, नहाने गई थी। आज का जो हमारी ग्रुप स्टडी थी इधर इख्तिताम पर पहुंची। इसके मुतालिक सर से जो है कुछ व्यूज़ लेंगे। ॾिसो, हीअ एक्टिविटी जंहिंमें ॿार पाण तयारु थिया, पाण रीडिंग कनि, उन खां अलावा पाण सवाल जनरेट कनि, उन खां पोइ पाण सवाल पुछनि, त इन में ॾिसो ग्रुप वर्क आहे, रीडिंग आहे, डिस्कशन आहे ऐं सॼी टीम पाण में। ॾिसो, सवाल ग़लति जवाबु थी सघनि था, को अहिड़ो इशू न आहे, पर जेकॾहिं हीअं ग्रुप में वेही कंहिं लेसन खे स्टडी करे उन जा ॾिसो एक्सरसाइज़ बि हल थी थींदी वञनि, त सवालनि जा जवाब ॿार था ॾियनि, पढ़नि बि, रीडिंग बि ॿारनि कई आहे, उनखे मेमोराइज़ बि कयो आहे ऐं उन खां पोइ जेको आहे जवाब पुछनि, सवाल बि पाण था पुछनि, जवाब बि पाण था ॾियनि, त टीचर जो रोल सिर्फ़ु हिते इहो आहे त मां फैसिलिटेशन आहे। सो मां सॼी सिंध जे टीचर्स खे गुज़ारिश कंदुसि त महिरबानी करे अहिड़े क़िस्म जूं activities, group works, group discussion, presentation ऐं जेकॾहिं पंहिंजे क्लासिस में लॉन्च कंदा त really one of the wonderful results you can get from the students. So always be planning for activities in a class, in a periods for understanding level and for the teamwork, for the confidence, for the presentation of the students. Thank you very much for support me please and subscribe my channel. God bless you.